ڀوتار ماستر کي ڪارو ڪري ماري ۽ ماسترياڻي کي تو وٽ وٺي آيو آهيان. واهه ڪمدار واهه! اهڙو ڪم ڪيو اٿئي جو منهنجي دل ئي ٺاري ڇڏي اٿئي. واقعي ماسترياڻي به ڏاڍي سهڻي آ. شهزادي آ شهزادي. ڪمدار هن کي سمجهائي ڇڏيس. سڀاڻي کان وٺي هيء منهنجي ڪنوار ٿيندي ۽ هن حويليء جي راڻي. ماسترياڻي، ڀاڳ ٿا کلن ني ڀاڳ. سڀاڻي تنهنجو نڪاح ريس سان ٿو ڪرايان. پوء ته سائين تون مالڪياڻي ٿيندينء مالڪياڻي ۽ پوء وتندينء حڪم هلائيندينء ڪيئن ڀوتار. جهالت جي حد هوندي آهي. نه ڪندس مان هن ظالم سان شادي، نه ٿيندس مان هن حويلي جي راڻي، ڀلي مون کي ماري ڇڏيو. ها صفا ڳالهه نڀاڳي، مکڻ پئي مٿو ٿو سڙئي، ڇو ٿي ڀاڳ کي لتون هڻين ڇوري، ڇو ٿي ڀاڳ کي لتون هڻين. بابل سائين ٻه درجا پڙهيل آ، ڇوري آڪڙ ته ڏيکاريندي نه. ٻه ڏينهن پاڻي ماني بند ٿا ڪريونس، پاڻهي دماغ ۾ هوا نڪري ويندس. رئيس بابا، ماسترياڻي تي توهان جي نظر هئي. سچ پڇين ته اصل هٿ ئي نه لاتومانس، نه ته اصل مٿو ڳاڙهو ڏسينس ها. اڄ جو انسان چنڊ تي پهتو آهي ۽ توهان پنهنجي قوم جو مستقبل تباهه ٿا ڪريو. مون کي ته توهان کي ڏسي ائين ٿو لڳي جيئن اسان جي سنڌ 200 سال پوئتي هلي وئي آهي. ڪمدار هن کي ڪمري ۾ بند ڪري ۽ اهڙو سبق سيکاريس جو هيء جيڪو 200 سالن جو سفر ٿي چوي نه، هڪڙي گهڙيء ۾ ختم ٿي وڃيس ۽ رڳو ائين چوندي وتي ته سج لهي به هتي ٿو ۽ اڀري به هتان ٿو. وٺي وڃيس. This time check is brought to you by खास मिक्स चाय का एक्सपर्ट बनना है तो ट्राई करें नेस्ले एवरीडे। छोटा पैक बड़ा मजा। تنهنجو حشر ڏسي اڄ کان پوء ڪو به ماڻهو جابر خان جي ڳوٺ ۾ اسڪول کولڻ جي ڪوشش نه ڪندو. ڇا سمجهي مان ڪمدار سکيو ڪم ڪندو آهيان ڏکيو. هاڻي ڪم ٿي ويو ڀلو. ماستر به مري ويو ۽ ڇوڪري به قيد ۾ ٿي وئي. ڪمدار سمجهائيس، هن جو انهي ۾ ڀلو آ. جيڪر ڳالهه سمجهي ويندي ته راڻي ٿي هلي ويهندي. سمجهي؟ مان هن ظالم سان ڪڏهن به شادي ڪانه ڪندس. ڇوري، ڳالهه سمجهه. وڏيري سان شادي ڪر، ڀلو انهي ۾ ٿئي. سمجهي؟ هاڻي جڏهن نڪرندين، جڏهن وڏيري سان شادي ڪرين. خدا جي واسطي مون کي آزاد ڪريو. توکي آزاد ڪيون؟ ها ته پوء سولو طريقو آ. رڳو تون وڏيري سان شادي ڪر، اسان جي مالڪياڻي ٿئي، نه ته. ته پوء مان ڪمتار سکيو. ڪم ڪندو آهيان ڏکيو. مان ڪڏهن به هن ظالم سان شادي ڪانه ڪندس. اڙي جبل ڏسيس ڇا ٿو؟ ٻڌيس ڪريس قيد ته خبر پئيس. ٻڌو چڱو آ ڇو ته مان ڪمدار سکيو ڪم ڪندو آهيان ڏکيو. هٿ نڪر. اٿئي يڪو، ويهي ڪر سبق پڪو، نه پئي ڪرين چوڻ پڙهائي وارن کي. هل غريب، هل غريب تنهنجا ڀاڳ، تون به سائين مالڪياڻي ٿيندينء ۽ هن ڪمدار تي وري حڪم هلائيندينء. مان ڪمدار سکيو، ڪم ڪندو آهيان ڏکيو. بابا ظلم ٿي ويو. ڇا ٿيو پٽ ڇا ٿيو؟ بابا سائين اڄ ڳوٺ ۾ وڏو ظلم ٿيو آ. بابا سائين ڏٺئي نه وڏيري ڪيئن سازش ڪري ماستر ۽ ماستراڻي کي ڪارو قرار ڏئي مارائي ڇڏيائين جيئن هتان جو اسڪول نه کلي بابا ۽ هتان جا ٻار تعليم نه پرائي سگهن بابا سائين. ته ڇا هن ڳوٺ ۾ اهڙو مرد مجاهد ڪونهي جيڪو حق جو علم کڻي وڏيري سان مقابلو ڪري؟ بابا وڏيري ماستر ۽ ماسترياڻي جو قتل نه پر علم جو قتل ڪيو آهي. ڄٽ کي خبر ناهي ته علم انسان جي ٽين اک آهي. امان آهستي ڳالهاء، ڀتين کي به ڪن هوندا اٿئي. ڪٿي ائين نه ٿئي جو وڏيرو وري اسان کي مارائي ڇڏي. بابا اهڙي زندگيء کان موت ڀلو آهي، جتي معصوم ٻارن جو مستقبل تباهه ٿئي. اڃا به چوين ٿو ته ظالم خلاف آواز نه اٿاريان، اهڙي جيئڻ کان مرڻ ڀلو آ بابا. امان هت رهڻ خطري کان خالي ڪو نه آهي. هل ته مان توکي شهر ڇڏي اچان. بابا، ڪو فرشتو ضرور ايندو، جيڪو هن ڳوٺ کي حق سچ جي راهه ڏيکاريندو. ها امان، ضرور ايندو.